Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Wa rahmatullahi wa barakatuh. Rappel yann. Continuité d'une fonction numérique sur intervalle. Intervalle, tabi al-hal, mbdo, ou al-intervalle alna. Donc, rd l'bal ou al-dila t'koul. Soit, on le mbdo f, une fonction numérique. Continue sur H sur l'intervalle I. Intervalle ouvert, intervalle ouvert. Si LI continue en tout point 2. Un intervalle ouvert. Donc, si vous avez un intervalle, l'intervalle est un point de son aïe. L'intervalle est un point de son aïe. L'intervalle est un point de on a x0 moins r, x0 plus r. Je vais vous donner un peu de temps pour b. La continuité au point x0, yani centré au centre de la x0. La même chose sur la continuité au point x0, yani x0, c'est qu'on a l'intervalle i, qui est ouvert, centré x0. Mais l'intervalle qui est là, je suis d'abord concentré x0. Je suis à l'intervalle ouvert, mais qui est concentré x0. Je suis d'abord à la continuité à l'intervalle. Donc, je vais vous donner la définition de une fonction numérique continue sur l'intervalle i. Si elle est continue en tout point de l'i, il y a une fonction numérique. Continue sur l'intervalle i, continue sur l'intervalle i. Et nous avons fait un exemple, donc il peut s'enjouer, en R et continue sur l'intervalle les lois A B. Hadi, donc là, on a soit f est une fonction continue sur l'intervalle i. Mais je trouve que une fonction continue sur l'intervalle i. C'est même que tu peux monter cela dans jamais une partie. Il y a des points montés cela dans jamais une partie de l'intervalle qui est A B. Dans cette cadre, il y a un autre x0 à partir d'intervalle A B. On a la fonction f continue sur le point x0. Alors la fonction f continue jamais une partie de l'intervalle. ودرنا داك المثال ديال المسؤوله قلت لكم المسؤوله كتضر على القسم كامل والقسم كامل فيه 40 واحد دونك داك 40 واحد كامل المسؤوله كتجي اخبارهم يكفي انك درت ليك الزر ديال المسؤوله الا عرفتي الا مشيتي عند المسؤوله قلت لي اعطيني اخبار تاع اي تلميذ في هذوك التلاميذ كتعطيهم لك طق طق داكشي كيعطيك هو هذاك يعني المسؤوله هي ديك اكس زيرو يعني كتضر على جميع نقاط الانترفال يعني اي نقطه بغيتها كنمشي عند المسؤوله كنعرفها يعني بما ان لا فونكسيون كونتين جميع نقاط الانترفال الو فالبروبوزيسيون توجور فري جميع النقاط اللي كاينين في هذا الانترفال ا بي اللي كيكون اوفر بمعنى الا كانت لا فونكسيون اف كونتيني فواحد لو بوان اكس زيرو ابارتي الانترفال اوفر فلا فونكسيون اف كونتيني جميع نقاط هذا الانترفال دونك هذه اول ديفينيسيون دونك ديفينيسيون اخرى اللي كيبقاو عندنا كيكون عندنا ساهل ديمونطريو ماشي حاجه صعيبه ساهل نستنتجو ماشي حاجه صعيبه يعني كاين عندنا واحد الانترفال فيرمي من طرف ا واوفر من طرف بي ولا كان عندنا فيرمي اوفر على حساب دونك خد معايا الباب اف اي كونتيني سيغ واحد الانترفال غنديرو مثلا اي كونت فيرمي من طرف ا واوفر من طرف بي دونك الا كان فيرمي من طرف ا واوفر من طرف بي elle est continue. Aïe. Elle est continue sur H.
sur l'intervalle اللي هو ouvert نفس الوقت يكون ouvert من طرف A ومن طرف B وفي نفس الوقت يكون continue H et continue هنا يلا رديتو البال هذا A اللي داخله الانترفال كي كيتكتب يعني X راها محصورة ما بين H محصورة ما بين A محصورة ما بين B يعني X برمي أو تساوي A يعني continue à droite en A يعني في نفس الوقت ستكون كونتيني ا دروات اون ا في نفس الوقت متصله على هاد لانترفال باش تكون كونتيني داك لانترفال اللي هو فيرمي من هنا و اوفير من هنا الا كان عندنا لانترفال اخر يعني انترفال اخر بحال هذا هي يكون العكس اشنو بيولي الا كان العكس محلول لها الطرف يعني ا مفتوح عليها المجال في نفس الوقت بي فيرمي شنو بيوقع بتبقى نفس الجمله غير هاد دروات اون ا متولي ا غوش en B. Et aslan, on a X à la B. Donc on a à gauche. Donc qu'est-ce qu'il y a là? Il y a l'intervalle qui est fermé en tarafé. Il y a l'intervalle à B fermé en tarafé. Donc qu'est-ce qu'il y a là? F continue à faire l'intervalle. Donc si H, si la fonction F est continue sur l'intervalle qui est fermé en tarafin A, B alors, je vais vous dire alors, je vais vous dire la fonction F est continue sur de l'intervalle fermé en tarafin et continue à droite en A et à gauche en B. Il y a une si on continue à continue ou continue avec l'intervalle quand même. Il y a une fermée. Il y a une fermée dans l'oreille. Il y a une image. Il y a une image de A, on a l'image de B, on calcule l'image de A, on calcule l'image de B, on a une limite, on a une force qui a une image, on sait qu'on continue avec l'intervalle ouvert. Il y a une opération. Opération. Opération sur les fonctions fonctions continues. Donc opération je nomme opération laine l'opération moteur mais jamais rien analyse à la douane montée dans l'ordre arabe donc je n'ai pas la définition d'yana le bel maillard la définition deux fonctions continues sur l'intervalle I. Donc, ça dit, nous avons deux fonctions continues sur l'intervalle I. Et nous avons alpha appartient à F. Réel. Il y a alpha réel. Ça fait alpha est un réel. بمعنى انت معي ا دونك رد معايا البال لا فونكسيون اول استنتاج لا فونكسيون ك فوا جي اي كونتيني سور اي اي لا فونكسيون ك فوا اف تاعي اي كونتيني Il y a une fonction continue sur un intervalle, donc il a adopté à fois la constante k à partir de 1, matériel web, pour créer une fonction continue avec l'intervalle. Donc, on a une définition. Donc, je vais vous dire la fonction f fois g et la fonction f. Plus ou moins g, j'ouche, et continue. Sur
sur i. Il réunit la somme de deux fonctions continues qui est une fonction continue sur même intervalle. Kangolo comme somme de deux fonctions. Continue sur i. وهذا بالنسبة لهذا كنسموه برودوي. يعني هذا برودوي وهذا الصم عادي جدا. دونك هنا ما تبقى ليا الكسر والغاسين. ما يبقى ليا الكسر والغاسين. دونك هنا عندنا شروط. دونك سي كيل كو سوا اكس ابارتيان لونسومبل ولا لانترفال اي عندنا اف ديفيرونت زيرو الوغ la fonction en général liée à g à la f est continue sur نفس الوقت si il y a عندنا quelque chose x appartient à i ou عندنا la fonction supérieure ou égale à 0 alors nous voulons voir la racine de f est continue sur i. La valeur absolue continue sur i. Donc, quand on demande la valeur absolue de f de x, la valeur absolue de f ou la valeur absolue de g, quand il y a l'eau, est continue. Donc, je n'ai pas la définition là, la camille, c'est pas la définition. دونك دا كيفاش تتعامل مع التمرين ماشي بقات في لا ديفينيسيون ديفينيسيون تقدر تحفظها ولكن ما عاد دير بها والو خاصك انت تعتمد على الديفينيسيون باش تجاوب على التمرين يعني خاصك تخرج دماغك دونك انت باش تفهم هادشي مزيان ايطاب باغ ايطاب غنبداو من هاد السبوره باش انت تكون ناضي دونك رد معايا هنا دونك هنا لا ديفينيسيون ديالنا هادي فقط رابي سبق درناها عندنا سوا اف اون فونكسيون نيميريك كونتيني سوا واحد لانترفال اي sur l'intervalle ouvert. Je vais vous l'intervalle dans le centre de x0. Intervalle, mais avec moi, intervalle rapide. Donc, si elle continue, parce que la fonction est continue sur l'intervalle AB, si elle continue tout point de i, il y a en tout point de i, il n'y a jamais un autre de l'intervalle, la fonction f est continue. Il dit même que la fonction f est continue à l'intervalle. Elle est, il y a un autre continue, jamais un autre de i. Il y a un continue, jamais un autre de i. Il y a un autre continue à l'intervalle quand même. Il y a un autre de l'intervalle, il y a un autre de l'intervalle. Donc, il y a un autre de l'intervalle. تكون فيها لا فونكسيون كونتيني يعني الا خديت هذه النقطه وهذه النقطه بين يدي وهذا من هنا لهنا عندي متصل فاي نقطه خديتها من هذا المجال تكون فيها لا فونكسيون اف راها كونتيني بمعنى ان لك عندي واحد الكوب دايره بحال هكا من عند ا حتى لعند بي وعندي متصل الكوب متصل ما كيتفرقش فجميع هاد النقط اللي كاينين هنا لا فونكسيون اف اي كونتيني فيها دونك داكشي علاش كنقولوا هنا في التمارين الا لقينا واحد اكس زيرو ابارتيان واحد لانترفال ا بي وحسب بدا ليميت اكس بون فين اكس زيرو ديال اف دو اكس لقيناها اف دو اكس زيرو بمعنى ان لا فونكسيون اف كونتيني في اكس زيرو الوغ لا فونكسيون اف كونتيني في لانترفال بمعنى قلنا لكم المسؤوله هي ديك المسؤوله تاع القسم عند عقل المسؤوله تاع القسم المسؤوله تاع القسم الا كانت لا فونكسيون اف كونتيني فيها فلا فونكسيون كونتيني في جميع النقاط لان يمكن ديك المسؤوله تجيب لك خبر تاع اي تيميت ديال القسم اللي عندك بمعنى الا خبرتي واحد اكس زيرو من داك لانترفال ودرستي فيه لا كونتينيتي لقيتي لا فونكسيون اف كونتيني في داك لانترفال شرط ان يكون اوفير فا لا فونكسيون كونتيني في جميع دوك النقط اللي كاينين تما حيت ديك اكس زيرو ما عرفناهاش كاين تامي تما وصافي يعني اي نقطه خطرت اي نقطه من هاد لانترفال يمكن تعتبرها اكس زيرو بمعنى ان لا فونكسيون كونتيني في جميع النقط ديال داك لانترفال دونك نشوف هذا اللي عجب هذا لانترفال رد البال فين ما يكون عندك انترفال فيرمي على شي طرف درس فيه لا كونتينيتي علاش حيت هنا في هاد ا عندنا ولات عندنا ايماج يعني عندنا اف دو ا بما ان عندنا اف دو ا هي الفا دونك داخ ضروري ندرسو لا كونتينيتي في ا ما يمكنش تدرس لا كونتينيتي في ا اون جينيرال خاصك تشوف ا واش هي معرفه ديفيني ا دروات ولا ديفيني ا غوش دونك هذا ديفيني ا دروات دونك باش تكون لا فونكسيون اف كونتيني في هاد لانترفال سي ايل كونتيني في هاد لانترفال اللي هو يكون اوفير من طرفين وفي نفس الوقت تكون كونتيني في ا باش يمكن نجمعها نعطوني هاد لانترفال
نفس الطريقة إلا كان عندنا واحد الانترفال فيه من طرفين كاملين باش ندرس لا كونتينيتي في خاصني ندرس لا كونتينيتي على الانترفال فيه من طرفين زائد ندرس لا كونتينيتي في ا ا دغوار و ب ا غوش علاش حيت عندنا اكس محصورة ما بين ا وما بين ب يعني محصورة ما بين ا وما بين ب يعني خاصك تدرس لا كونتينيتي في ا ا دغوار و لا كونتينيتي في ب ا غوش صافي دونك هادشي اللي عندنا دونك دابا نمشيو لوبيراسيون هاد لوبيراسيون شنو كيقولوا ليا هاد لوبيراسيون بحال نقولوا العمليات على الدوائر المتصله يعني الا كان عندي واحد لا فونكسيون اف كونتيني واحد لا فونكسيون جي كونتيني اي نستنتج بطريقه سهله الا كان عندي لو برودوي مع رقم فتوجو كتكون كونتيني يعني ما كيكونش عندي فيها مشكل الا كان رقم ما كيكونش عندي مشكل الرقم كينتمي ل ما عنديش اشكال ولكن الا كان عندي البرودوي ما كيكونش عندي مشكل لا سون ما كيكونش عندي مشكل هي طريقه ريداكسيون دروك غادي نديروها تسناوني دروك نديرو ريداكسيون ما كاينش اشكال اذا برد معايا بالطريقه كيفاش نجاوبوا التمرين ماشي دابا حنا نفهموا الديفينيسيون مزيان دونك هنا عندنا برودوي دونك الا كان عندنا البرودوي فقط يكفي انني في الجواب ديالي ندرس لا كونتينيتي ديال اف سو انترفال ندرس لا كونتينيتي ديال جي ولي نهبط لتحت نقول كوم اف ولا كوم ديك الداله كامله لا فونكسيون اف ايتا ان سوم دو فونكسيون كونتيني ولا ايتا ان برودوي دو فونكسيون كونتيني سو ميم انترفال الوغ لا فونكسيون اف اي كونتيني فداك الانترفال اللي عندك انت في التمرين بطريقه غير خصك تعطي الجواب دوك نوريها لكم ما كاينش مشكل دونك بالنسبه للبرودوي نفس الطريقه ولكن بالنسبه للكسر اللي بنكتب فونكسيون راسيونيل اف سور جي ولا جي سور اف بحال ديك اف بتكون تحت ياك بتكون تحت خاصها تكون ديفيرونس زيرو بوغ توت اكس ابارتيان الانترفال اللي كدرت عليه لا كونتينيتي يعني بمعنى باش تحط اف في الكسر وتقول هذا التعبير راهو كونتيني يعني اف جي كونتيني واف كونتيني باش تقول بان هذا التعبير راهو كونتيني ما عندكش حق تقول كونتيني الا في واحد الحاله باش تقول كونتيني خاص يكون هذا التعبير اللي كاين تحت اللي هو اف يكون ديفيرونس زيرو بوغ توت اكس ابارتيان داك الانترفال اللي عندك انت في التمرين وبالنسبه الى بغيتي تستنتج الغاسين ديال لا فونكسيون اف كونتيني ضروري تمشي ليا تحدد ليا هاد اف تبينها بانها موجبه في جميع النقط داك المجال يعني تبين بان هاد التعبير هذا موجب دونك الا بين ديه موجب كيلكو سوا اكس ابارتيان داك الانترفال هاد اف موجبه عندك الحق تقول بان لا غاسين اف اي كونتيني في اي في داك الانترفال اي اما لا فالور ابسولي الا دخلت على شي فونكسيون ما كيوقع والو الا كان كونتيني في اي كيبقى كونتيني في اي حيت لا فالور ابسولي ما كتغير حتى شي حاجه فقط كترد هاد الفونكسيون اللي عندك كتردها ديما الموجبه حيت ملي كدير لا فالور ابسولي على ليكسبرسيون كيولي ليكسبرسيون كله موجب اون جينيرال بغض النظر داكشي ديال الوسط حيت ما كيهمناش اما لا فالور ابسولي كتسمى ديستونس يعني مسافه دونك بما انها كتدخل على فونكسيون كتردها مسافه بمعنى كتردها قيمه موجبه ما فيهاش ونشوف معايا مزيان عندنا فونكسيون ها هي قدامنا وعندنا فونكسيون ها هي قدامنا عندنا فونكسيون ها هي قدامنا عندنا فونكسيون ها هي قدامنا المطلوب هو درس لا كونتينيتي ديال هاد لي فونكسيون هادي كاملين على هاد الانترفال اللي داك هنا يعني اتيدي لا كونتينيتي دو لا فونكسيون اف سور لي انترفال اللي معطيين على الانترفال عندك هنايا اف بلس عندك لا غاسين هنا دونك انت لا بيتجاوب اشنو خصك دير اولا خاصك ترد البال عندك لاغاسين هاكا حسب لا ديفينيسيون في لاغاسين يعني عندنا واحد ديفينيسيون شنو هي ديك الديفينيسيون اللي فيها ديفينيسيون اللي فيها واحد غابي واحد غابي هو دونك لكن عندنا غابي في ديفينيسيون ديال لاغاسين شو تقول لك ديفينيسيون ديال لاغاسين سوا اف اون فونكسيون كونتيني سور اي اي خصها تكون عندنا كيلكو سوا اكس ابارتيان اي تكون عندنا اف دو اكس سوبيريور ايغال ا زيرو الوغ يمكن نستنتجو La fonction racine f est continue. Sauf. Donc, je vais vous dire
racine de f est continue, خصني نبين بان هذا فونكسيون f في كونتيني في داك الانترفال اللي عندي هنا وفي نفس الوقت خاصها تكون موجبه في داك الانترفال دونك كيفاش غادي نبين ان هذه موجبه وكيفاش كنبين هذه كونتيني باش بنبين هذه كونتيني غنخدم لوبيراسيون شنو هما لوبيراسيون اللي عندي لوبيراسيون اللي عندي فيه سوم دو دو فونكسيون كونتيني سور ميم انترفال دونك هنا بديتو معايا البال سوم ديال دوك الانترفال شكون هما دوك لي دوك شكون هما دوك لي فونكسيون اللي ندير لهم لاسوم عندي الفونكسيون الاولى هي اكس كاري زائد واحد الفونكسيون الثانيه هي جوج اكس سينوس اكس هذه كونتيني سور ار علاش هي برودوي دو دو فونكسيون كونتيني سور ميم انترفال وعندنا اكس كاري زائد واحد هي كونتيني سور ار دونك هذا الشيء كامل راه كونتيني يعني يمكن نقول بان هذا فونكسيون اللي كاينه لداخل راه كونتيني دونك شنو غادي ندير رد البال غادي نبدا باول حاجه في ريداكسيون ديالي غادي نبدا باول حاجه شنو هي اللي غادي نبدا بها اون سام لو حنا هاد اللعيبه هادي كنديرو سام هكا كنقصد بها هاد الداله زعما هادي هادي وهادي راها هادي اي كونتيني علاش كونتيني سو ار هادي علاش كا هاي نسبة ليك هنايا كا ايتا فونكسيون اون بيتي فونكسيون Fonction polynôme. Fonction polynôme. Donc, c'est une fonction polynôme. Donc, bima n'a une fonction polynôme. Donc, là, toutes les fonctions polynômes, bima continuent sur R. Donc, je suis qui est brali. Et brali est facable, je vais dire, هذا راه كونتيني وهذا كونتيني بعد السينيس كونتيني سو ار حيت ديفيني سو ار وموان دو اكس حتى هي كونتيني سو ار دونك هذا عجب هذا كونتيني دونك يمكن نقولو اي نعوض لتحت هذا عجب هذا ديريكت سام اكس موان دو اكس فوا سينيس اكس كونتيني سو ار كوم Produit de deux fonctions continues sur H. Ce que nous avons depuis deux fonctions. Fonction Lula, Yahadi, c'est moi F1. Fonction italienne, Yahadi, c'est moi F2. يعني هادو هما لي فونكسيون كونتيني دونك الوغ اش غنسنجو هاد لا فونكسيون اللي كاينه داخل اي كونتيني علاش حيت هي سون دو دو فونكسيون ها فونكسيون لولا فونكسيون تانية دونك ممكن نستنجو دونك ديك الفونكسيون اللي كاينه داخل تسموها اف ان مثلا اللي هي اكس او كاري موان دو اكس سينوس اكس بلس ان اي كونتيني sur R comme H comme somme de deux fonctions continues sur I donc la rédaction c'est un peu plus on a un peu de temps et on a des rédactions donc je vais vous dire كان مشو لهادي كونتيني علاش حيت هي برودوي دو فونكسيون كونتيني سور ميم انترفال اي اون هادي كونتيني سور اي علاش حيت هما بولينوم الوغ غتعجب كونتيني حيت هو الصوم دو دو فونكسيون كونتيني دونك نثبت بان هادي كونتيني شنو بيبقى نثبت بانها موجبه كي هادي ندير تنثبت ان هاد الشيء موجب سهل ما هذا ضد واحد منين جا هو الكوسينيس او كاري ديال اكس زائد سينيس او كاري ديال اكس عادي جدا دونك اون هذاك اللي عجب لك الداخل اللي هو اكس او كاري موان 2x سينيس x بلس 1 يساوي لي اكس او كاري موان 2x فوا سينيس x وهذه غادي نبدلوها سينيس او كاري x بلس كوسينيس او كاري x هذه كنسموها متطابقة هامة بينا اللي هي x موان سينيس x 2 او كاري زائد الكوسينيس او كاري اكس الى بديتي بال هاد ليكسبرسيون موجب كان كو سوا اكس ابارتينا ا وهاد ليكسبرسيون موجب كان كو سوا اكس ابارتينا ا دونك هادشي اكبر من او تساوي زيرو دونك اش نستنتجنا
Donc, qu'est-ce que stintijna? Donc, stintijna bi annahu, quel que soit x appartient à R, la fonction liya f1 de x est comme un supérieur ou égal à 0. Donc, je n'ai pas stintu d'abord. Donc, f est continu sur i. Ça fait. Donc, n'aout. Liya din siwulkum aliha, limchi l'khoran, an siwulkum limchi. Donc, je m'aïe zien, n'aout d'or rjou. باش نثبتوا بان هاد لا فونكسيون كونتينيو سور واحد لانترفال اي يكفي اننا نمشيو للغابيل ديالنا شنو هو الغابيل ديالنا باش تكون عندنا واحد لا فونكسيون كونتينيو اللي فيها لا راسين خاص يكون ليكسبرسيون اللي وصل راسين كونتينيو سور اي زائد يكون هاد ليكسبرسيون اكبر من او تساوي صفر بمعنى يكون موجب يكون كونتيني كنثبت لا كونتينيويتي سور انترفال باش كنثبتها كنبدها بلوبيراسيون اللي فهمنا ديك الساعه تاع جمع البرودوي سون صافي هادشي اللي كاين والكاسا كاسا ما خدامينش بيها هو كاين هنا دونك اش غادي ندير اول حاجه كنمشيو لهاد لا فونكسيون الاولى اللي هي بولينوم دونك هي كونتيني سور ار اذا استنتجنا طبقنا ديفينيسيون ديال كل داله كتكون حدوديه فهي كتكون منتصله على مجموعه ديال الداله اللي هي ار اي اون هاد العجب كونتيني سور ار كور برودوي دو دو فونكسيون كونتيني سور اي شفنا هاد لي فونكسيون كونتيني سينيس معروف متصل والبولينوم معروف متصل Donc, qu'est-ce que nous allons dire? La fonction f1, l'équivalence de la racine, aura continue sur i. Comme somme de deux fonctions continue sur i. Alors, il a dit à son que nous allons continuer, ou à dire que nous allons continuer. Alors, nous allons dire que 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 nous allons dire Donc, nous allons dire que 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 Donc, هادشي اللي عندي دونك اش نبقى بقى نثبت بان ليكسبرسيون موجب كلكو سوا اكس ابارتيان اكا اون هاد ليكسبرسيون عندي كيساوي هاد ليكسبرسيون ترجمنا الواحد ترجمنا الواحد بهاد الجوج هادو هما الواحد ترجمناهم كاملين بواحد يعني واحد هو كوس او كاري زائد سينس او كاري عندي هادي ايدونتيتي غنكتا هاد كوسينس او كاري باقا دونك هادي موجبه كلكو سوا اكس ابارتيان ار وهادي موجبه كلكو سوا اكس ابارتيان ار دونك هاد ليكسبرسيون كله موجب كلكو سوا اكس ابارتيان ار دونك بما ان ليكسبرسيون موجب زائد ليكسبرسيون كونتيني سور ار دونك لا فونكسيون اف اي كونتيني سور اي اللي هو ار رد معايا البال عافاك دونك هنايا كاين بعدا لامي هادي ردوا البال واحد الحاجه هنايا فهاد لا كونتينيويتي ملي كتستنتج لا كونتينيويتي سور واحد لانترفال اي خاصك دائما ترد البال بان اف كتكتب على شكل لا غاسين ديال اف 1 بمعنى يمكن نكتب لك واحد الشرط هنا واحد شوي واحد شويه غادي نخدموا عليه مزيان شنو هو داك الشرط ان ليماج ديال هاد الناس شكون هما الناس الناس راه موجبين ار بلس يعني ليماج ديال داك لانترفال اللي كاين الوسط انكلو دون جي علاش كنكتبوا هاد ايماج دو اي انكلو دون جي اي هو مثلا ليماج ديال هاد الناس كاين الوسط ليماج ديال هاد الناس كاملين اش فين كاين كاين ضيم ليماج ديال هاد الداله يعني هاد الداله كنسموها غاسين دو اكس مثلا غاسين دو اكس فين معرفه معرفه في ار بلس بمعنى وهاد اي شكون هو ليماج ديال اي هو نفسه ار بلس يعني هاد الناس كاملين ليماج ديالهم كيكونوا ديما موجبين يعني ليماج اي اكس عوضتيها هنايا يعني اي اكس عوضتيها هنا كتكون القيمه ديالها تكون موجبه بمعنى ليماج ديال اي غيكون دائما كينتمي لار بلس يعني ديما موجبين بمعنى اف دو اي انكلو دون جي هذه مازال ما بغيناها دابا فقط درناها اشاره ان ليماج دو اي انكلو دون جي كيعطيني الحق نقول بان هاد لا فونكسيون كتسمى كومبوزي يعني كومبوزي ديال دو فونكسيون اللي هي الفونكسيون الاولى هي الراسين اكس الفونكسيون الثانيه هي اف دو اكس يعني هذه كتعتبر بحال كومبوزي دو فونكسيون كونتيني الفونكسيون الاولى هي هذه والفونكسيون الثانيه هي غاسين اكس يعني بما ان الغاسين اكس فونكسيون كنسموها جي وهاد التخربيقه كامله كنسموها مثلا اف خاصنا نشوفوا بان هاد اف كونتيني نفس الشروط زائد هاد لاغاسين اكس تاو راسنا كونتيني سور اف بلس دونك بما ان ليماج ديال هادو هما كيتامو لار بلس دونك يمكن نقولوا بان هاد الفونكسيون راها كونتيني سور اي Donc, elle est continue sur E, sur I, et il y a composé de deux fonctions continues sur même intervalle et OI. Donc, je suis d'abord l'expression numéro juste, la fonction numéro juste. Mais ce n'est pas la fonction numéro juste, je suis en affaire. Elle n'a pas F sur G. La définition, je n'ai pas F sur G. La définition est juste. Définition est juste. Il
ديفينيسيون جوج شنو عندنا قلنا سي اف اي جي دو فونكسيون كونتيني سور واحد الانترفال اي وفي نفس الوقت تكون ديك جي ديفيرون زيرو بور دوت اكس ابارتيان اي دونك نقولوا بان لا فونكسيون اف sur G est continue sur I. Donc, parce que maintenant, la fonction continue sur I, c'est dans la continuité de l'oula, la continuité de l'italia, on peut trouver de l'expression différent de 0 pour tout dire que ça appartient à l'intervalle. Donc, il y a des dire, tu as passé à la rédaction, mais c'est ça. Donc, si vous voulez dire, il y a des dire, je vais prendre la place. Mais si tu as ça, il y a des dire, كان زمان عوّل أنني أتعصر ولكن ما يمكنش الاختصار في الجواب ممكن خاصة أنت تكون ناضي ممكن شوف معايا نزيل هنا عندنا أنا عندنا هذه راه كونتيني سور أخ علاش أصلا الكوسينيس كونتيني سور أخ لا كونستانت لا كونستانت قلت لك واخا ضرب واخا تزيد ما كاينش مشكل كيما قال الشيء كلشي راهو كونتيني دونك شنو غادي تكون غندير إكس إثنان لا كوسينيس إكس زائد 4 هادي شنو هي كونتيني سور ار علاش كوم اش كوم سام دو دو فونكسيون كونتيني سور ار Donc, bima anna hadouk les fonctions li anna hna 4 la fonction constante ou hadi la fonction cosinus donc hadi sera continu sur r علاش باعتباره sum de deux fonctions yani مجموع دالتين متصلتين على r شنو بيبقى ليا بيبقى ليا هادي دونك حتى هذه الاخرى اللي كاينه لتحت هذا عجب هذا حتى هو اي كونتيني علاش car est une fonction comme polynôme. Polynôme. Donc, بما أن هذه الحدودية فهي continue sur R. Donc, je vais سالينا الفوق متصل لتحت متصل بقى لينا هذا خصو يكون ديفيرونس 0 بور توت اكس ابارتينا لانترفال دونك مزيان دونك شنو غادي نديرو هنايا غادي نشوفو واش هاد الداله الا حلينا كاع الحلول واش الحلول كاينين هنا الا لقينا الحلول هنا كتنعدم ولا ما لقيناش الحلول كاينين هنا ما كتنعدمش وتقول لي ما فهمتش دونك ماشي مشكل دونك اكس او كاري موان زان ايكال زيرو هادي اش كتكافئ ليا هادي معادله اكس موان زان عامل اكس بلس 1 ايكال زيرو دونك كتكافئ ليا بان يا اما اكس يساوي واحد او اكس تساوي موان زان واش الحلول واحد وناقص واحد كيتمون هذا الانترفال دونك ما كيتموش دونك بما ان ناقص واحد واحد ما كاينش في هذا الانترفال دونك عمر هاد ليكسبرسيون وما ينعدم حيت اصلا الحلول فين كينعدم ما كاينش هنا دونك ما عمرنا واحد ما كاينش دونك ما عادش نعدم ناقص واحد ما كاينش دونك ما عادش نعدم دونك حنا شنو استنتجنا دونك لقينا بان دونك بور توت x appartient à l'intervalle i, par l'expression x au carré moins 1, différent 0. Alors, la fonction f est continue sur i. Ça دونك عاود عاود نرجع باش نفهمو مزيان هاد لا ديفينيسيون ولا الطريقه ديال الاجابه بالنسبه لا ديفينيسيون ديالنا واضحه كتقول بان لا كانوا دو فونكسيون كونتيني اي ديك جي اللي كاينه لتحت ديفيرونت زيرو ولا كان اف لتحت ديفيرونت زيرو ما كيهمش الشرط هو ان يكون هاد ليكسبرسيون ديفيرونت زيرو بور توت اكس ابارتيان اي دونك الا كان عندك هاد الشروط متحققين يمكن تقول بان لا فونكسيون اف سور جي اي كونتيني سور داك لانترفال اي ما كيهمش طبيعه لانترفال ما كيهمش Donc, on a l'expression continue. Là, c'est le somme de deux fonctions continues. Là, la fonction continue, là, c'est définie la cosinus sur R, donc voilà, continue sur R. Et la fonction rebaille, la fonction constante définie sur R, et bien continue sur R. Donc, là, deux fonctions continues sur le même intervalle, alors on va dire la continue sur R.
دونك هنايا هذه بولينوم دو دوغري اش دوغري ديالها جوج يعني حدوديه يعني هذه متصله على ار وبالخصوص على اي و اي اصلا هو ار دونك هي اصلا متصله على ار دونك باش نقول بان اف سور جي كونتيني خصني نثبت بان هاد ليكسبرسيون ديفيرون زيرو بور دو اكس ابارتي هاد انترفال بمعنى نمشي نشد هاد المعادله اللي كتكون عندك لتحت دير لي هاد الدلتا بيتلقى الحلول واش الحلول كاينين في هاد الانترفال الا بما ان الحلول ما كاينينش هنا دونك هادي عمرها ما تنعادم في داك الانترفال دونك اش غادي تستنتج تستنتج انه بان لا فونكسيون اف اللي هي عباره عن الكسر ديال جوج او القسمه ديال جوج دالتين يعني الخارج ديال واحد جوج دالتين اللي هما متصلين وفي نفس الوقت هذا ديفيرون زيرو حسب الديفينيسيون عندك الحق تقول بان لا فونكسيون اف اللي هي هادي فانها كونتيني في هاد الانترفال اللي هو جوج لانفيني وانتم تكونوا بهذا التمرين التمرين الثاني بالنسبه للرابع كان الرابع ولا دابا الثالث اشنو واقع الثالث هذه بالنسبه هذه كتسمى فونكسيون راسيونيل دونك لي فونكسيون راسيونيل كيكونوا كونتينيو سون دومين ديفينيسيون ديالهم دونك هاد دومين ديفينيسيون ديالها شنو هي اصلا هادو راه دو بولينوم هذا ديفيرون زيرو يعني بغينا نحدد الدومين ديفينيسيون ديال هاد لا فونكسيون ماشي ديال هاد الشيء كامل لي ديال هاد الفونكسيون هادي اللي كاينه نسموها اف دونك هادي دومين ديفينيسيون ديال هادي شحال بغا يعطينا بغا يعطينا ار اكسيبسيون ان دونك هادي دونك اون اف ان كي فونكسيون راسيونيل alors f hein et continue sur r exception 1 donc r exception 1 r exception 1 دونك شنو بيبقى ليا دونك اول حاجه حضرت على هاد الفونكسيون باعتبارها فونكسيون راسيونيل لي فونكسيون راسيونيل كيكونوا ديفيني سور لا دومين ديفينيسيون و كونتيني سور لا ميم دومين ديفينيسيون ديالو دونك حنا اول حاجه نحددوا لا دومين ديفينيسيون ديال هاد لا فونكسيون الا بغينا نحددوا دومين ديفينيسيون ديال هاد لا فونكسيون كنقول هاد ديكسبرسيون هذا ديفيرون زيرو بمعنى الا كان ديفيرون زيرو فلا فونكسيون اف ديفيني سور انترفال ار اكسيبسيون يعني الحل ديال هاد ليكواسيون بما انها ديفيني سور لانترفال اللي هو ار اكسيبسيون ا فبما باعتبارها فونكسيون راسيونيل دونك هي كونتيني سور لا دومين ديفينيسيون ديالها اللي هو ار اكسيبسيون ا دونك بما اننا حددنا دابا لا كونتينيتي على ار اكسيبسيون ا دونك واش نبغى بغى لا كونتينيتي سور ار دونك بحال هذا هو ار من موالفيني باق ما وصل لكم باش تفهموني دونك ها هي النقطه هذه حنا كونتيني هنا وكونتيني هنا ها من موان لانفيني حتى الان ومن ان حتى لانفيني هي ار اكسيبسيون يعني ار اكسيبسيون ان هي هذه ار اكسيبسيون ان هي هذه ها واحد جا هنايا هي كونتيني في البلاصه ها هي كونتيني في البلاصه وكونتيني في البلاصه شنو بقى بقى فقط ندرسوا لا كونتينيتي اش في ان الا كانت كونتيني في ان زائد انها كونتيني في ار اكسيبسيون ان اذا فهي كونتيني في ار حيت ار شنو هي هي ار اكسيبسيون ان يونيون دو سان لو طون اكس زيرو اللي هو ان دونك لا درنا دوني ديفينيسيون ديال لا فونكسيون كلها لقاو هو ار حيت اصلا اف دو ان ديفيني وهنايا ار اكسيبسيون ان دونك لا دوني ديفينيسيون ديال لا فونكسيون اون جينيرال كامله هو ار دونك انت شنو غادي دير غادي تمشي تدرس لا كونتينيتي دابا في هاد ان الا لقيتي لا فونكسيون اف كونتيني اون ان اللي هي هاد الترابط فيعني ان لا فونكسيون اف كونتيني سور ار دونك شنو غادي نديرو غنحسبو ليميت تاع هاد العجب وليميت تاع هاد العجب اسهل حاجه علاش حيت حنا كنعرفو ان هادي متطابقه هامه كي كتكتب ديك المتطابقه سبق درت ليها ابي ها هي بالنسبه لكم اكس اس كا موان زان كتبها هنايا هي اكس موان زان عامل اكس اس كا موان زان زائد اكس اس كا موان دو وغادي طق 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 حتى ان دونك هادي هي التعميم ديال هاد الفونكسيون دونك الى ردينا هادي بحال هادي واختزلنا هاد اكس ناقص واحد مع هاد اكس ناقص واحد لهنا دونك شحال غتولي لينا غتبقى لينا ليميت اكس اوفر ان هذا اللي غيكون هنا غيختز ليك مع هذا شحال غتبقى لك في الاخر غتبقى لك اكس اس كا موان زان زائد اكس اس كا موان دو تل زائد حتى الان وهذا الشيء كيساوي كا علاش علاش كيساوي كا نقول لك انا علاش كيساوي كا شحال من واحد سولني عليها واحد المره دونك واحد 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 كا ديال الوحدات يعني كنضربو كا في ان دونك كا دونك بحال نقول واحد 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 ان مره ان فوا يعني هنايا واحد كا فوا يعني كا
كامون يعني بزاف ديال المرات ولكن بزاف ديال المرات محصورين في كا وبتقول لي علاش كا حيت هنايا كنبداو اكس او زيرو يعني كنمشيو من زيرو حتى الكامون زان يعني المجموع ديال دوك الحدود كاملين هما كا بحال كنقول لك كنمشيو من زيرو حتى لتسعود ولا طلع 10 ناقص 1 شحال الحدود تما راه 10 عرفتوا علاش حيت كنمشيو من 0 0 ما كتحسبوش بيديك انت غالبا ملي كتحسب من 0 طلع 10 راه 11 صبع هذاك خصك ترد الباب لان 0 ما داخلش هنا راه كتساوي اكس و 0 هذا راه اكس و 0 يعني من اكس و 0 حتى الاكس اس كاونز يعني الى ردي الباب شحال الحدود الحدود هما كا يعني باعتبار ان واحد مضربو في كا كيعطينا كا دونك ليميت عطاتنا ليماج دونك بما ان كا كتساوي هذه وهذه كتساوي لينا ليماج ديال ان الوغ كنقولو بان لا فونكسيون اف كونتيني اون ان بما ان كونتيني اون ان اي كونتيني في ار اكسيبسيون ان دونك لا فونكسيون اف كونتيني سور ار دونك لابد سو لا كونتينيتي ديال شي فونكسيون يجب دراسة لا كونتينيتي في هاد العدد إلا كانت كونتيني في هاد العدد أو كونتيني في لا دومين ديفينيسيون ديالها باعتبار لا فونكسيون راسيونيل فلا فونكسيون أون جينيرال كونتيني سور داك لانتيرفال يعطيك فور أ ماشي بالضرورة يعطيك أر يقدر يعطيك شي انتيرفال أنكلودون أر دونك عادي جدا بحال أر بحال أنكلودون أر ماشي مشكل حيت يمكن ندرس لا كونتينيتي سور أر ومن بعد ملي تستنتج لا كونتينيتي سور أر يمكن تستنتج أي انتيرفال أنكلودون أر حيت إلا كانت لا فونكسيون كونتيني في جميع نقط أر فهي ان فهي غادي تكون كونتيني في جميع لي زانترفال اللي كاينين ضمن مجموعه التعريف ديالها اللي هما اللي هو ار دونك هادشي اللي عندنا فين تكونوا فهمتوا بالنسبه للتمرين الاول التطبيق الثاني التطبيق الثالث التطبيقات فقط للفقره باش انت تضبط الفقره مزيان ديال لا كونتينيتي سور انترفال و لوبيراسيون لوبيراسيون ديال لي فونكسيون كونتيني سور سور انترفال يعني ماشي بالضروري خاصك تحفظ لا ديفينيسيون لكن خاصك تفهم التطبيق ديالها الحرفي كيفاش دير التطبيق كيفاش دير تكتب ريداكسيون فقط استعملوا لوبيراسيون هما اللي كيفكوا واستعمل لا ديفينيسيون اللي كنا كتبنا سابقا ديال لي فونكسيون بولينوم كونتيني سور ار لي فونكسيون كوسينيس فونكسيون سينيس كونتيني سور ار لا راسين كونتيني سور ار بلس اي لا فونكسيون راسيونيل كونتيني سور لا دومين ديفينيسيون صافي ولي بولينوم كونتيني سور ار دونك هادشي خصكم تردوا لي البال عندك لا تقولب عندك لا تقولب